قالوا أإنك لأنت يوسف؟ قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين۔ آیاں گوشت، آیا یوسف پہ دل تو ئے؟ آئی ءَ گوشت، من آں یوسف ءُ اے منی برات ایں۔ بے شک کہ اللہ ءَ مئے سرا احسان کتگ۔ شان اش انت، ہر کس کہ پرہیزگارے بیت ءُ صبر بکنت، گڑا بے شک کہ اللہ گار نہ کنت نیکوکارانی مزاں۔ یوسف علیہ السلام ءِ براتاں وہدے کہ عزیز مصر ءِ زبان ءَ یوسف ءِ نام اشکت کہ آیاں آ گونڈوی ءَ ماں کنعان ءَ چاتے تہا دور داتگ، گڑا آ حیران بتاں ءُ آیانی دل ءَ اے ہیال ءَ جاگہ کت کہ چو بیت یوسف ءِ نام ءِ گروک وت یوسف ایں، اگاں نہ آئی ءَ یوسف ءِ قصہ چہ کجا زانت؟ پمشا آیاں جست کت کہ تو وت یوسف نہ ئے؟